على بركة الله نبدأ عملية التصحيح. بالنسبة للجملة الأولى لدينا elle espace marocaine, elle espace 15 et 17 ans. Alors espace c'est فراغ أو المكان الفارغ. الجواب الصحيح لهذه الجملة هو sont en. لماذا؟ لأن في الجملة لدينا فراغين. بالنسبة للفراغ الأول سنقول elles sont marocaines. elles sont marocaines. تلاحظون أننا هنا نتحدث عن الجنسية، وعندما نتحدث عن الجنسية يجب استعمال الفعل être، le verbe être بالضرورة. إذن عندنا elle c'est le troisième personne du pluriel au féminin. Donc le genre et le nombre هنايا عندنا pluriel féminin ولا féminin pluriel. إذن être في la conjugaison كنقولوا elles sont. بالنسبة للشق الثاني عندنا كذلك elle avec s troisième personne du pluriel féminin. إذا هنايا خصنا نديرو en. وهنا تلاحظون أننا نتحدث عن السن لاج السن. إذا عندما نتحدث عن الجنسية نستعمل الفعل être، وعندما نتحدث عن العمر نستعمل الفعل avoir. إذا سوي الجواب elles sont marocaines, elles ont 15 et 17 ans. بالنسبة للجملة الثانية vous avez espace âge. Là il s'agit d'une question، عندنا سؤال ونتساءل عن السن، ما هو عمرك؟ إذن عندنا 4 اختيارات quel masculin singulier، quel masculin pluriel، وعندنا quel féminin singulier، وعندنا quel avec s féminin pluriel. كما تعلمون أن quel هي déterminant interrogatif exclamatif، وهذا quel s'accorde avec le nom auquel il se rapporte. إذا دائما خصني نشوف الاسم اللي كترتبط به هاد quel باش ندير لاكور. إذا هنا هاد quel مرتبطة ب âge. âge هو السن، وفي هذه الجملة âge عندنا كلمة مذكر يعني ماسكولين مذكر ولكن مفرد. إذا غادي نشوفوا الجواب هو الاختيار الأول quel. الاختيار الأول quel. إذا سنقول vous avez quel âge. vous avez quel âge. بالنسبة للجملة الثالثة pour moi espace café au lait s'il vous plaît. في الاختيارات عندنا du de la de des. إلا كتلاحظوا هادو ce sont des articles définis كنسميوهم contractés. الجملة معناها pour moi لي أنا قهوة بالحليب من فضلك. إذن هنا الاختيار أو الجواب الصحيح هو du. علاش؟ كما قلت هادو كنسميوهم des articles définis contractés، و du هي de la préposition de plus l'article défini le كتعطينا du. إذن du كتساوي de plus le. وعلاش اختارينا هذه بالضبط؟ اختاريناها لأن لو مو كافي راها ماسكولين مذكر. إذا ملي مذكر خصنا نستعملو دو، لأن دو هي
2 plus le. واخا de là كنستعملوها المؤنث هي 2 plus la préposition 2 plus l'article défini la, 2 prépositions و des كنستعملوها ملي كيكون عندك pluriel 2 plus les كتعطيك des. دونك الجواب الصحيح هنا هو الاختيار الأول ونقول pour moi du café au lait s'il vous plaît. La phrase D ne prend pas espace chaise elle est cassée. الاختيارات اللي عندنا هنايا عندنا ce 7 7 سي. الا كتلاحظوا معايا هادو كنسميوهم لي ديتيرمينون ديمونستراتيف واللي كنستعملوهم pour localiser dans l'espace ou dans le temps. نرجعوا للجمله ديالنا ne prend pas chaise elle est cassée يعني ما تهزش هذا الكرسي راه مهرس او ما تجلسش على هذا الكرسي لانه راه مهرس. هنا غنشوفوا الكلمه شاز الوغ شاز هذه الكلمه هي مؤنث فيمينا مؤنث كنقولوا لا شاز اون شاز دونك بالضروره سنستعمل سات لان سات كنستعملوها للمؤنث. اذا نقول ne prends pas cette chaise elle est cassée. La phrase E hier Patrice espace au bureau toute la matinée. البارحة باتريس كان في المكتب طيلة اليوم طيلة الصباح. عندنا 4 اختيارات. الاختيار الأول هو A c'est le verbe avoir au présent de l'indicatif. الاختيار الثاني هو a été وهنا يتعلق الأمر بالفعل être مصرف في الباسي كومبوزي سنقول. ثم الاختيار الثالث هو A c'est le verbe être au présent de l'indicatif. Après quatrième choix عندنا AU اللي هي الفعل avoir في الباسي كومبوزي. اذا الجواب الصحيح غيكون هو الاختيار الثاني a été. علاش a été؟ لان في الجمله كنلاحظوا انها ابتدات بواحد الانديكاتور ديال الزمن اللي هو hier. دونك hier غتفرض علينا نستعملوا واحد الزمن ديال الباسي كومبوزي ديال الماضي. اذا عندنا جوج الاختيارات اللي كيتعلقوا بالماضي هو a été و a eu. ولكن عندنا باتريس au bureau toute la matinée. دونك تما غنقولوا غنستعملوا بالضروره الفعل être. دونك être في الباسي كومبوزي نقول a été مع troisième personne du singulier. دونك الجواب hier Patrice a été au bureau toute la matinée. الآن نمر إلى الجملة F, la phrase F. Tu as parlé à tes parents? Oui, je, espace, ai téléphoné hier. هل اتصلت بوالديك؟ نعم، اتصلت البارحة. لهذه الجملة عندنا كالعادة 4 اختيارات. الاختيار الأول لوي، الاختيار الثاني ال، الاختيار الثالث leur، الاختيار الرابع leur avec s. يجب الانتباه جيدا لهذه الجملة. هناك إشكالية ديال leur و leur avec s. علاش كنقول لكم ردوا البال لان ما خصكمش تخلطوا بين leur en tant que pronom
ou l'heure en tant que déterminant possessif. عندنا نوعين. عندنا l'heure pronom وعندنا l'heure déterminant possessif. هاد الجملة الجواب هو الاختيار رقم 3 l'heure. علاش؟ لأن بكل بساطة هنا غادي نستعملو l'heure en tant que pronom لأن هاد l'heure غترمبلاسي les parents. لأن باش نتأكدو أولا راه جاي قبل الفعل. Généralement le pronom l'heure est placé devant un verbe. C'est la règle qu'on a. ونقدروا نرومبلاسي في هذه الجملة بالوي. مثلا نقدر نقول oui je lui ai téléphoné hier. لأن لوي حتى هي راه pronom. ولكن حنايا في هذه الجملة عندنا tes parents راه في البلوريال. دونك ملي عندنا البلوريال خصنا نديرو l'heure. وباش نتأكدو أكثر غادي نعوضو هاد البرونون ونردو في الجملة. غادي نعطيكم المثال باش تفهموا. غنقولو oui j'ai téléphoné hier. وهنايا هاديك لوغ اللي ما درتهاش خصني نزيدها في الاخر. oui j'ai téléphoné hier à eux les parents. هاديك eux كترجع لي parents. باش نيفيتيو هادي غادي نديرو l'heure avant le verbe. وغادي نقول oui je leur ai téléphoné hier. دونك أعيد الجواب الصحيح والاختيار رقم 3 l'heure. وغادي أعيد واحد الشريط لهذا الدرس بالخصوص لأنه درس صعب شيئا ما. الجملة G. Tu as vu Marine hier? Non, je ne espace ai pas vu. هنا كذلك عندنا 4 اختيارات. الاختيار الأول الأبوستروف، الاختيار الثاني لا، الاختيار الثالث لو، الاختيار الرابع لوي. إلا كتلاحظوا معايا هادو كنسميوهم حتى هما دي برونون. الجواب الصحيح هنايا هو الاختيار الأول الأبوستروف. لماذا؟ اختارينا الاختيار الأول لأنه في هذه الجملة Tu as vu Marine hier? Non, je ne l'ai pas vu. إذن هنايا درنا الأبوستروف لأن مارين اللي هي اللي غادي نرومبلاسيو في الجواب. غادي يجيب واحد البرونون لي رومبلاسي مارين لأن مارين هنايا هي كومبليمون دوبجي ديريكت. ان سي او دي هي كومبليمون دوبجي ديريكت. إذن ملي هي كومبليمون دوبجي ديريكت غادي نرومبلاسيوها بواحد البرونون. درنا الابوستروف لأن هي في الحقيقة الأمر خصنا نديرو لا لأن مارين فيمينا دونك خصنا نديرو لا. ولكن ملي جينا نرومبلاسيو درناها في الباسي كومبوزي عندنا اي. دونك لا فويل ا مع لا فويل ا نتاع لوكسيليير افوار غادي نحيدو لا فويل الاولى دونك تبقى لنا الابوستروف. اذا الجواب الصحيح هو الاختيار الاول والجمله تقرا Tu as vu Marine hier? Non, je ne l'ai pas vue. الجملة التي سنصحح الآن هي جملة تشبه جملة سبق لنا وأن صححناها. هذه الجملة هي Tu as parlé à ton frère? Oui, je espace ai téléphoné hier. الفرق بين الجملتين هو
في الجملة الأولى قلنا à tes parents. الآن نقول à ton frère. الاختيارات اللي عندنا الاختيار الأول لوي، الاختيار الثاني elle، الاختيار الثالث leur، الاختيار الرابع leur avec s. كما تلاحظون عندنا دي برونون وعندنا ديك نتاع ديتيرمينون بوسيسيف. هنايا الجواب غيكون هو لوي. علاش؟ لان لوي غتكون ترومبلاسي ا طون فخير، لان طون فخير هنايا هي سي ان كومبليمون دوبجي انديريكت. دونك الجواب سنقول tu as parlé à ton frère? Oui, je lui ai téléphoné hier. La phrase I, elle parle des personnes, espace, l'entour. تتحدث عن الأشخاص الذين يحيطون بها. هناك 4 اختيارات: quoi, que, où, qui. هذه الجملة يجب إتمامها ب un pronom relatif باش يتم المعنى. إذن elle parle des personnes qui l'entourent. إذن الجواب الصحيح هنا هو الاختيار الرابع qui. لماذا؟ اخترنا كي لأنها هي pronom وغتعوضنا les personnes، غترومبلاسي les personnes. Des personnes, donc des personnes qui l'entourent. La phrase J, ils nous attendent, espace, l'intérieur du café. 4 choix, maintenant en, à, sur, dans. الجواب الصحيح للجملة هو A. إلا كتلاحظوا هادو بربعة اللي عندنا ce sont des prépositions de lieu ديال المكان ديال l'espace. هنايا بالضرورة نستعملوا لأن ما نقدروش نقولوا ils nous attendent sur l'intérieur du café ولا en l'intérieur du café ولا dans l'intérieur du café. ما يمكنش. الجواب الصحيح هو à l'intérieur du café. La phrase K, tu prends, espace, douche, à quelle heure? 4 اختيارات تا، leur, ça, ما. إذا تلاحظون أنه يتعلق الأمر ب les adjectifs possessifs. هنا الجواب الصحيح هو الاختيار الأول تا. لماذا؟ لأن الجملة ابتدأت ب tu. إذن tu توازيها ta. إذن نقول tu prends ta douche à quelle heure? Tu prends ta douche à quelle heure? La phrase elle, il, espace, en vacances. إنهم في عطلة. 4 اختيارات. الاختيار الأول est parti. الاختيار الثاني est parti avec e à la fin. الاختيار الثالث sont partis. الاختيار الرابع والأخير sont partis avec es à la fin. الجواب الصحيح لهذه الجملة هو الاختيار الثالث sont partis. لماذا؟ لأن الجملة ابتدأت ب il avec s troisième personne du pluriel. وهنا نعلم أن مي غيكون عندنا l'auxiliaire être يعني le participe passé خصها تكون لاكور بينها وبين لو سوجي. إذا عندنا il avec s يعني masculin pluriel
مذكر والجمع، إذا الجواب هو sans partie، يعني partie خصنا نزيدو لها غير الأس لأنه مذكر. La phrase M. Est-ce que je peux essayer cette robe? Non, je m'excuse. Espace, elle est vendue. هل يمكنني قياس هذا الثوب؟ يعني تقيس هذا الثوب؟ Non, je m'excuse. لا، أعتذر. Elle est vendue. مبيوعة، يعني تباعت. لدينا 4 اختيارات. الاختيار الأول سيلا au pluriel avec S. الاختيار الثاني سيلا. الاختيار الثالث ceux-ci. الاختيار الرابع celui-là. إذا تلاحظون أنه يتعلق الأمر بلي برونون ديمونستراتيف. الجواب الصحيح هو الجواب أو الاختيار الثاني سيلا. لماذا؟ لأن هاد لو برونون هنايا غادي يرومبلاسي لنا أو غادي ياخذ المكان ديال سيت غوب، و سيت غوب هي فيمينا سينغولير، يعني سينغولير فيمينا، مفرد مؤنث أو مؤنث مفرد. إذا الجواب الصحيح هو سيلا، برونون ديمونستراتيف سيلا. La phrase N. Tu ne m'écoutes pas. هل لا تسمعني؟ لدينا 4 اختيارات. Oui, je n'écoute. Si, je t'écoute. Non, je n'écoute pas. رابعا oui, je t'écoute. الجواب الصحيح هنا هو الاختيار رقم 2 سي جو تيكوت، لأن عندك سؤال بالنفي، إذا خص التأكيد، إذا نقول سي جو تيكوت. La phrase O. Tu prépares le goûter pour les enfants. Tu le prépares pour espace. Tu prépares le goûter pour les enfants كتوجد لهم الgoûter. Tu le prépares pour كتوجدو ليهم. الاختيارات اللي عندنا الاختيار الأول E. الاختيار الثاني L avec S. الاختيار الثالث il avec S. الاختيار الرابع nous. إذا تلاحظون أنه يتعلق الأمر بلي pronoms sujet et les pronoms toniques. الجواب الصحيح لهذه الجملة هو الاختيار الأول E. لماذا؟ لأن في الجملة tu prépares le goûter pour les enfants, tu le prépares pour les enfants. إذا داك l'espace خصنا نديرو فيه le mot les enfants، ولكن pour éviter la répétition غادي نحيدو les enfants وغادي بلاصتها eux. علاش eux؟ لأن les enfants masculins et au pluriel. La phrase P. C'est le manuel espace vous aurez besoin pour votre examen. هذا هو الكتاب الذي أنتم في حاجة إليه للامتحان. 4 اختيارات. الاختيار الأول auquel. الاختيار الثاني qui. الاختيار الثالث dont. الاختيار الرابع que. إذا كما تلاحظون يتعلق الأمر بلي برونون ريلاتيف. الجواب الصحيح هنا هو الاختيار الثالث dont. لماذا؟ لأن ننطلق دائما من الجملة، لأن في الجملة نجد سي لو مانيوال، هذه لا بارتي الأولى الجزء الأول. الجزء الثاني vous aurez besoin pour votre examen. إذن هذا الجزء هذا vous aurez besoin pour votre examen. هنا خصنا نتفكروا أن الكتاب نحاولوا أن نشوفوا الكتاب في هذه الجملة. إذن سنقول vous aurez besoin de ce manuel pour votre examen. إذن كتلاحظ معايا أننا قلنا de ce manuel. إذن هنايا باش نيفيتيو لا ريبيتيسيون
غنقولوا باللي هنايا عندنا واحد لو كومبليمون انديريكت دو نون. لو نون اللي هو ليفر، ولكن كاين ديك دو اللي خلاتو كومبليمون انديريكت، لذلك سنستعمل دون. إذا الجواب هو c'est le manuel dont vous aurez besoin pour votre examen. La phrase Q: vous attendez quelqu'un. هل تنتظرون أحدا؟ 4 اختيارات. الاختيار الأول non rien. الاختيار الثاني non je n'attends jamais. الاختيار الثالث non je n'attends pas. الاختيار الرابع non je n'attends personne. الجواب الصحيح هو الاختيار الرابع non je n'attends personne. Pourquoi? Parce que في السؤال عندنا vous attendez quelqu'un، إذا نتحدث عن شخص quelqu'un، إذا الجواب بطبيعة الحال سيكون je n'attends personne. non je n'attends personne. La phrase R: il faut que vous espace parlez plusieurs langues étrangères. يجب عليكم أن تتحدثوا عدة لغات أجنبية. 4 اختيارات. الاختيار الأول avait su. الاختيار الثاني savait. الاختيار الثالث saviez. الاختيار الرابع sachiez. الجواب الصحيح هو الاختيار الرابع sachiez. لماذا؟ لأن الجملة تبتدئ ب il faut que وعندما تكون لديك il faut que عليك استعمال subjonctif. هنا الفعل المراد تصريفه هو الفعل savoir. الفعل savoir في subjonctif مع vous كنقولوا sachiez. إذا الجواب il faut que vous sachiez parler plusieurs langues étrangères. La phrase S: j'ai mal aux pieds espace de mes nouvelles chaussures. عندي ألم بالقدم بسبب حذائي الجديد. 4 اختيارات. الاختيار الأول grâce à. الاختيار الثاني malgré. الاختيار الثالث parce que. الاختيار الرابع à cause. إذن كما تلاحظون بالجملة هنا نرى أن هناك نبحث عن السبب. j'ai mal aux pieds بسبب ارتدائي للحذاء الجديد. إذن هناك سبب. إذن بالفرنسية نقول la cause. إذن بطبيعة الحال سنستعمل الاختيار الرابع وهو à cause. إذن j'ai mal aux pieds à cause de mes nouvelles chaussures. ما نقدرش نستعملو parce que لأن عندنا دو. La dernière phrase est la phrase T. J'ai réussi mon espace de conduire au 3e essai. نجحت في الحصول على رخصة السياقة بعد المحاولة الثالثة. هناك 4 اختيارات. الاختيار الأول permission. الاختيار الثاني permet et c'est le verbe permettre. الاختيار الثالث c'est permis. الاختيار الرابع permise. الجواب الصحيح والاختيار الثالث permis. إذن سنقول j'ai réussi mon permis de conduire au 3e essai.